ڪهڙو وغيره لڳو؟ گهڻا ٽي نه لڳا؟ اڄ 1، 2، 3، 4، 5، 6، 7. ادا پئسا آيا چيڪ ڪندا آهيو آئين؟ ها چاچا، ها. ڪارڊ آهي؟ ڪارڊ گهڻي؟ ڪارڊ گهڻي؟ ڪارڊ دادا ها، اڄ په ڪارڊ ڪڍ نه آئي ته پوءِ تيري ڇا جي ڀاڳ ڀري نورا. نه، نورا توکي لڳي خبر. نوري نوري نوري. ڪيو آهي؟ ها، هن ۾ پئسا آهن. بابا، هن ۾ پئسا آهن. ها، پئسا آهن. ٻنهي پئسا بابا آهن چاچا. مايون ڪٿي آهن؟ مسڪراهٽ تي ڪرسي ۾ پئسا آهن. ڪيو؟ اها مسڪراهٽ. ڪيو؟ مايون گهر آهن. پئسا آهن، پئسا آهن. چاچا، ماين کي هتي وٺي اچڻو پوندو. ها؟ ماين کي هتي وٺي اچڻو پوندو. هاڻي ٽيم الائي ٿي ويو آهي نه، پاڻ مايون پري پنڌ آهي، مايون ڪونه، اسين آيا آهيون نه. ڪو مسئلو ڪونهي، اسان جو رول آهي، ماين کان سواء پئسا ڪونه نڪرندا. اسان به مڙس آهيون نه. مڙس آهيون بابا. چاچا، فنگر ماين جو لڳندو بابا؟ ماين جو ٺپو لڳندو. ڇا لڳندو؟ ٺپو. آڱوٺو. پنهنجو آڱوٺو ڪمايو ڪونهي ڇا؟ اسان هڻون ٿا نه. چاچا، ڪم ڪونه ٿيندو بابا. چاچا، ڪونه، ائين ڪونه ٿيندو. اوهان جي ڪي ٿا بولو؟ چاچا، اسان جو ڪري بابا پاليسي حڪومت جي، اسين ڇا ڪنداسين؟ گورنمينٽ جي پاليسي آ. بابا، اسان ڪونه. گورنمينٽ جي اها پاليسي ڪٿي آهي؟ گورنمينٽ جي پاليسي آهي ته هاڻي پئسا ڏيو، اسان جي مائين جا پئسا آهن ته اسان کي ڏيو نه، اسين انهن جا مڙس آهيون. نالو پڙهه ڀلا. بابا. ڀاڳ ڀري رمون آهي ڪونهي؟ ها، نوري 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 سلو آهي ڪونهي؟ آهي چاچا، آهي. پوء آهي ته پوء ڏيو نه. مائي جو ٺپو لڳندو بابا، مائي جو ٺپو لڳندو. ماين اوهان جو ڪجهه ڪونه ٿيندو. ماين کي وٺي اچو، ماين کي هتي وٺي اچو، پوء پئسا نڪرندا. مائين جو آڱوٺو کپي، مائين جو. ها. ذليل ڪونه ٿي اسان کي ڪيو. چاچا، اسان جو ڏوهه ڪونهي بابا. اي چريو ته ڪونهين؟ چوان پيو ماين جو ٺپو لڳندو، وري تون بيس بازي لاء بيٺو آهين. ماين تي ٺپو لڳندو. پوء مايون هتي ٺپو هڻنديون. ڳالهائين ڇا پيو؟ چاچا، معنيٰ مقصد منهنجو مايون هتي ٺپو هڻنديون. يار، تنگ ڪرڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ هڪ اسين گاڏي ۾ مڇريا بيٺا آهيون، تنگ تنگ پيا ڪريو. هي ڇا ته تنگ ٿا ڪريو توکي اسين. بابا، چاچا، ڳالهه ٻڌاء. جڏهن اسان کان تو ڪارڊ ڇا لاء ورتو؟ ڇا لاء ورتو؟ چاچا، اچي ڪارڊ، اچي اچي، پئسا ئي ڪونه ٿا ڏيون. وٺ وٺ وٺ. پئسا تنهنجو پيٽ ڏيندو، ڪيئن ڪونه ڏيندو؟ تو پئسا هن ۾ ڪڍيا آهن، پئسا پئسا ڏي. اڙي، مائي جو آڱوٺو ڪونه لڳو آهي. اڙي سيڪيورٽي. اڙي چاچا، تون هوشيار آهين، هن کي وٺي وڃ. اي چاچا، هن کي وٺي وڃ، تون هوشيار آهين، هن کي سمجهائي سمجهائي وٺي وڃ. اي وٺي وڃ، وٺي وڃ. جڏهن ڪارڊ هن مشين ۾ وڌو، ها پڪي ٻڌائي، ها پئسا آهن، هاڻي ڏين ڪو ڪونه ٿا. اڃا ڪڍيا ڪونهن پئسا، اڃا ڪڍيا ڪونهن. ڪيئن ڏيندا؟ مثال مثال مثال. ها ها. سڄو اسلام آباد کان. پوء اتان آهي. اسان جو ڪو ڏوهه آهي؟ حڪومت جو مسئلو چاچا. توهان ڳالهايو. ها وٺ، حاجي ڪارڊ وٺ حاجي. ها. وٺي وڃ چاچا، وٺي وڃ. پوء ابيلي معاف ڪجانء، مون آکي. چاچا، ڳالهه سمجهي ٿو. نه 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 نه، اهڙو مسئلو ڪونهي. جي حڪومت وارا به اسان کي ڏسن ته حڪومت سڳوري تون به اهڙو سسٽم ڪر، ڀلي پئسا منهنجي رن جي نالي هجن، پر آڱوٺو ته آئون هڻان نه گهٽ ۾ گهٽ. هاڻي رنن کي اسين ڪيڏا روليون. اهو واجبي ڳالهه آهي. هيڪاڻي اسان تي. ها، چئون ٿا، اپيل ڪريون ٿا، ها اپيل ڪريون ٿا، اپيل ڪريون ٿا. اهو جائز مطالبو آهي، اسان جو مطالبو اهو ئي آهي. ها نه. اپيل ڪريون ٿا. ڇا ڪريون؟ اپيل ڪريون ٿا اسان حڪومت کي. ها ڀلي اپيل ڪريو، اپيل ڪريو. ڏاڍي مشڪل اپيل ڪاري ٿئي. الله جو قسم بابا، هاڻي ماين جا ٽي ٽي چار چار ٻار هاڻي بغل ۾ لڳا پيا آهن، هاڻي اسين ٻار سنڀاليون، مايون سنڀاليون، ٻيو ته آرٽ سسٽم ڪو به ڪونهي. ها هتي آرٽ نه ڪو واش روم، نه ڪا ويهڻ جي جاء. ها پوء مائي کي. لت رکيو گوڏي تائين ٽپيو وڃي، ان جو خيال ئي ڪونه ٿا ڪن ابا. ها.